بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قلب مومنہ چینل تے خوش آمدید۔ اڄ دا ساݙا سیرت النبی دا بیان ہے حبشہ دی ہجرت۔ پنج نبوی وچ جیں ویلھے قریش مکہ دا ظلم حد توں ودھ ڳیا تاں حضور صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ دے حکم نال مسلمانیں کوں جان تے ایمان بچاوݨ کیتے مکہ چھوڑݨ دی اجازت ݙے ݙتی۔ انہاں ݙینہاں وچ حبشہ، جیکوں اڄ کل ایتھوپیا آکھیا ویندے، اوندے حاکم نجاشی دی چنڳی شہرت ہئی، کیوں جو او انصاف پسند ہا تے کہیں تے ظلم نہ تھیوݨ ݙیندا ہا۔ ہیں واسطے مسلمانیں حضور صلی اللہ علیہ وآلہ وسلم توں حبشہ ہجرت کرݨ دی اجازت گھدی تے ہک چھوٹا قافلہ، جیندے وچ 12 مرد تے چار تریمتیں ہن، شیبہ دی بندرگاہ توں حبشہ روانہ تھی پئے۔ ایں قافلے وچ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ تے انہاں دی گھر والی حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ، جو حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی صاحبزادی ہن، او وی شامل ہن۔ تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا جو حضرت لوط علیہ السلام تے حضرت ابراہیم دے بعد اے پہلا جوڑا اے جو خدا دی راہ اچ ہجرت پیا کریندے۔ جیں ویلھے مکہ دے کافریں مسلمانیں تے ظلم دی حد مکا چھوڑی تے حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ دی اجازت نال انہاں کوں ہجرت دی اجازت ݙے ݙتی، جیڑھے خوش نصیب صحابہ رضی اللہ تعالیٰ عنہ سب توں پہلے اللہ دی راہ اچ سچے دین اسلام واسطے اپݨا گھر بار تے سکے سوہرے چھوڑ تے حبشہ ہجرت کر ڳئے۔ انہاں دے ناواں دی تفصیل اے ہے: حضرت عثمان بن عفان تے انہاں دی گھر والی حضرت رقیہ بنت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، حضرت ابو حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ بن عتبہ بن ربیعہ تے انہاں دی گھر والی حضرت ابی سلمہ رضی اللہ تعالیٰ عنہا بنت ابی امیہ، حضرت عامر رضی اللہ تعالیٰ عنہ بن ربیعہ الغذا تے انہاں دی گھر والی حضرت لیلیٰ رضی اللہ تعالیٰ عنہا بنت ابی حشخہ، حضرت زبیر بن عوام بن خویلد، حضرت مصعب رضی اللہ تعالیٰ عنہ بن عمیر بن ہاشم، حضرت عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ بن عوف، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بن مطعون الجمحی، حضرت ابو سبرہ رضی اللہ تعالیٰ عنہ بن ابی رہم بن عبد العزیٰ، حضرت حاطب رضی اللہ تعالیٰ عنہ بن عمر بن عبد الشمس، حضرت سہیل رضی اللہ تعالیٰ عنہ بن بیفار بنو حارث، حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بن مسعود بن زیرہ۔ حبشہ دا اے پہلا قافلہ ہا۔ ایندے بعد وی کافی مسلمان حبشہ ہجرت کر کے ڳئے۔ ہک روایت دے مطابق پہلے قافلے وچ 12 جوان تے چار تریمتیں ہن۔ کافریں کوں مسلمانیں دی ہجرت چنڳی نہ لڳی تے انہاں ابو سفیان کوں مسلمانیں دی مخالفت اچ حبشہ روانہ کیتا تے اوں حبشہ ونڄ کے نجاشی کوں مسلمانیں دے خلاف بھڑکایا۔ نجاشی اوندی ڳالھ سݨ کے مسلمانیں کوں دربار اچ سݙوایا تے انہاں نال ڳالھ بات کیتی۔ حضرت جعفر طیار نجاشی دے دربار اچ بہادری نال اے تقریر کیتی۔ انہاں اپݨی تقریر اچ سورت مریم دیاں کجھ آیتاں پیش کیتیاں۔ انہاں آکھیا، اساں جاہل تے بت پرست ہاسے، حرام کھاندے ہاسے، بیہودہ تے بدکاری دی زندگی گزریندے پئے ہاسے۔ اللہ تعالیٰ ساݙو ہک پیغمبر بھیڄیے، جیں ساکوں نیکی دا سدھا رستہ ݙکھائے تے اوندی تبلیغ دا خلاصہ اے ہے، خدا واحد لا شریک ہے تے صرف اوہو عبادت دے لائق ہے۔ بت پرستی گناہ ہے۔ پتھر یا مٹی دے بت کہیں دی حاجت روائی نہیں کر سڳدے تے اوندا فرمان ہے جو ہمسائے تے مہمان دی قدر کرو، دھی بھیݨ دی عزت کرو، سچ الاؤ تے امانت اچ خیانت نہ کرو، وعدہ پورا کرو۔ امیر لوک اوندی ایں تبلیغ توں ناراض تھی ڳئے تے مسلماناں دے دشمن تھی ڳئے۔ اساں انہاں دے ظلم توں بچݨ سانگے اتھاں ہجرت کر آئے ہیں، اتھاں وی او ساݙے پچھوں آ ڳئن۔ حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ دی تقریر دا چنڳا اثر تھیا۔ اوں ابو سفیان کوں آکھیا، اے لوک کہیں کوں نقصان نہیں پچا سڳدے تے میں انہاں کوں اپݨے ملک وچوں نہیں کڈھ سڳدا۔ ایندے بعد مسلمان حبشہ وچ امن نال رہوݨ لڳ پئے۔ حبشہ وچوں ناکامی دے بعد کافریں اے تجویز سوچی جو ہݨ کیوں نہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نال ڳالھ کیتی ونڄے، اوکوں لالچ یا دھمکی ݙے کے اساں اپݨے مذہب دی حفاظت کر سڳدے ہیں۔ آخر انہاں مکہ دے ہک مالدار سردار عتبہ کوں حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اچ بھیڄیا۔ اوں حضور صلی اللہ علیہ وآلہ وسلم کوں آکھیا، تساں اے اسلام تے توحید دا چکر چھوڑ ݙیو، اساں تہاکوں اپݨا سردار بݨا گھنسوں۔ جے تساں چاہو تاں اساں مکے دی سوہݨی توں سوہݨی نینگر تریمت نال تہاݙی شادی وی کرا ݙیسوں۔ تہاکوں سونے چاندی یا نقدی دی ضرورت ہے، جتی چاہو اساں ݙیوݨ واسطے تیار ہیں۔ یا خدا نخواستہ تہاݙے دماغ اچ کوئی خلل یا بیماری ہے تے اوندا علاج کرویندے ہیں۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم اوندیاں ساریاں ڳالھیں سݨ کے فرمایا، میکوں انہیں چیزیں اچوں کہیں چیز دی ضرورت نہیں، میں صرف اپݨے رب دے حکم تے تہاکوں سدھارا واسطے تے سدھے راہ تے لاوݨ آیاں۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم اوکوں کجھ قرآنی آیتاں سݨائیاں تے آکھیا، میں تاں خدا دا بھیڄیا ہویا نبی ہاں، میݙا کم تبلیغ کرݨ ہے۔ اڳوں تہاݙی قسمت۔ عتبہ گھر ول ڳیا تے قریش مکہ کوں حال ݙے کے آکھیوس، میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم توں اوندا کلام سݨ آیاں جو نہ شاعری ہے تے نہ جادو۔ میݙی ڳالھ من گھنو، اوکوں اوندے حال تے چھوڑ ݙیو۔ کافر کھل پئے تے آکھیا، عتبہ تے وی حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دا جادو چل ڳئے۔ یعنی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نعوذ باللہ جادوگر ہن تے انہیں دا جادو عتبہ تے وی چل ڳئے۔ ساریاں تدبیریں دی ناکامی دے بعد قریش مکہ جوہ تمام کرݨ واسطے حضرت ابو طالب کولوں ڳئے تے آکھیا جو تساں اپݨے بھتریجے کوں سمجھاؤ، جے او ہݨ ساݙے خداویں تے مذہب دے خلاف کوئی ڳالھ کیتی تے اساں اوکوں نہ چھڑیسوں۔ حضرت ابو طالب حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نال ڳالھ کیتی تے آکھیا جو سارا مکہ تہاݙا دشمن تھی ڳئے، تساں انہیں دے خداویں تے مذہب دے خلاف کوئی ڳالھ نہ کرو۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم جواب وچ فرمایا، چاچا سئیں، جے اے لوگ میݙے سڄے ہتھ تے سجھ تے کھٻے ہتھ تے چندر وی رکھ ݙیون تاں میں حق دی تبلیغ کوں نہ چھڑیساں۔ حضرت ابو طالب حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی حمایت اچ قریش مکہ کوں کورا جواب ݙے ݙتا۔ قریش مکہ آخر خود حضور صلی اللہ علیہ وآلہ وسلم کوں کعبہ وچ سݙوا کے ڳالھ بات کیتی۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا، میݙا کم تہاکوں صرف سدھا رستہ ݙکھاوݨ ہے۔ میں اللہ تعالیٰ دا رسول تے نبی ہاں، میں اوندا حکم تساں تئیں پچا ݙتے۔ جے تساں اوندا حکم نہ منیسو تاں میں رب دے حکم دا انتظار کریساں۔ قریش مکہ آکھیا، جے توں سچا ہئیں تے ساݙے کیتے اپݨے رب توں اے ݙو ڳالھیں منوا چا، اساں تیکوں نبی من گھنسوں۔ تیݙا خدا ساکوں ہک فرشتے دے ذریعے پیغام بھیڄے کہ توں سچا نبی ہئیں۔ اللہ کوں آکھ، او ہک باغ تے محل بݨاوے، جیندے وچ سونا چاندی تے ضرورت دیاں ساریاں شئیں موجود ہوون۔ جے تیݙے ایں باغ تے محل وچ ساکوں ساریاں چیزاں نظر آ ڳیاں تے اساں تیکوں رسول من گھنسوں۔ حضور فرمایا، میں اپݨے رب دے اڳوں کوئی اینجھا سوال نہ کریساں جیندی میکوں اوندی طرفوں اجازت نہ ہووے۔ میݙی ڳالھ من گھنسو تاں دوزخ کولوں بچ ویسو۔ نبوت دا چھیواں سال ہا۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم صفا دی پہاڑی تے ٻیٹھے ہن۔ ابو جہل آیا تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم کوں ودھ گھٹ الایا۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم چپ رہے تے اوں کاوڑ اچ آ کے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے سر مبارک تے پتھر مار ݙتا۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے سر مبارک توں لہو دیاں ناباں وہݨ لڳ پیاں۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے چاچا حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ کوں پتہ لڳیا تے انہیں ابو جہل دی ٹھکائی کر کے اوکوں زخمی کر ݙتا۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اچ آ کے انہاں کوں دلاسا ݙتا تے آکھیا، میں ابو جہل کولوں تہاݙا بدلہ گھن آیاں۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا، چاچا سئیں، میکوں ایں ڳالھ دی کوئی خوشی نئیں، جے تساں میکوں خوش کرݨ چاہندے ہو تاں مسلمان تھیو۔ حضرت حمزہ اوں ویلھے اسلام قبول کر گھدا۔ حضرت حمزہ وی نبی سوہݨے دے چاچا ہن۔ الحمدللہ انہیں اسلام قبول کر گھدا۔ حضرت عمر دا اسلام گھن آوݨ دا واقعہ۔ آہدن جو ساݙے نبی سئیں صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ توں دعا منگی جو عمر بن ہشام یعنی ابو جہل یا عمر بن خطاب وچوں ہک کوں ایمان دی دولت ݙے کے اسلام کوں طاقتور کر۔ حضور دی ایں دعا دا اثر حضرت عمر رضی اللہ تعالیٰ دے حق وچ تھیا تے او ایمان گھن آئے۔ انہاں دے ایمان گھن آوݨ دا واقعہ ٻہوں مشہور ہے جو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ قریش مکہ کوں اپݨی بہادری ݙکھاوݨ کیتے نعوذ باللہ حضور دا خاتمہ کرݨ کیتے گھر توں ٹر پئے۔ رستے وچ پتہ لڳا جو انہاں دی بھیݨ تے بھݨویا مسلمان تھی ڳئن۔ آپ ونڄ کے بھیݨ کوں ماریا کٹیا، پر بھیݨ ایمان تے پکی رہی۔ آخر او وی تے عمر دی بھیݨ ہئی۔ آخر آپ آکھیا جو سݨا تے سہی، او ہے کیا جیندے اتے توں اتنی پکی تھی ڳئیں؟ انہاں حضرت عمر کولوں پہلے وضو کرایا تے سورت طٰہٰ دیاں کجھ آیتاں پڑھ کے سݨایاں۔ کیڑھی سورت؟ سورت طٰہٰ دیاں کجھ آیتاں پڑھ کے سݨایاں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دل تے رب دے کلام دا اثر تھیا تے آپ حضرت ارقم دے گھر حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت وچ حاضر تھی کے اسلام قبول کیتا تے مسلماناں دے حوصلے ودھ ڳئے تے کعبے وچ مسلمان اعلانیہ عبادت کرݨ لڳ ڳئے۔ ایویں تے نہیں آہدے نا، کعبے کی پہلی اذان عمر ہے، اہل ایمان کا مان عمر ہے۔ آئے عمر جب ہوں گے، گونجی آواز ہوگی، کعبہ ہمارا ہے اب اس میں نماز ہوگی۔ تم پہ فدا دل جان عمر ہے، اہل ایمان کا مان عمر ہے۔ اوندے کولوں پہلے مسلمان لک چھپ کے عبادت کریندے ہن، کافریں دے ظلم کولوں بچݨ کیتے اعلانیہ عبادت نہ کریندے ہن۔ حضرت عمر دے قبول اسلام دے بعد اعلانیہ طور تے عبادت کرݨ لڳ ڳئے۔ سبحان اللہ۔ 7 نبوی وچ مشرکین مکہ اسلام دی کامیابی توں تنگ تھی کے متفقہ طور تے اے فیصلہ کیتا جو بنو ہاشم نال لین دین بند کر کے اوکوں کلہا کر ݙتا ونڄے۔ انہیں ایں اعلان دا ہک معاہدہ کعبے وچ لڑکا ݙتا۔ بنو ہاشم کوں مجبوراً شعب ابی طالب وچ پناہ گھنݨ پئے ڳئی۔ تاریخ گواہ اے، مسلمانیں تے اینجھا ݙکھا وقت کݙہیں نہیں آیا۔ مسلمان 3 سال تئیں درختیں دے پتر کھا گزارا کیتا۔ سکے پھل کھاندے رہے تے پراݨے چمڑے ابال کے خوراک دے طور تے استعمال کیتے۔ آخر 3 سالیں بعد مکے دے کجھ نیک دل لوکیں ابو جہل دی مخالفت دے باوجود اے معاہدہ ختم کر ݙتا تے بنو ہاشم مکے وچ ول آ ڳئے۔ مکہ دے قریش کوں حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات نال تاں کوئی دشمنی نہ ہئی، او صرف انہاں دے ایں واسطے مخالف ہن جو دین اسلام دی وجہ توں انہاں دا وݙیپا ختم تھیندا ہا۔ اوں تاں او آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کوں صادق تے امین آہدے ہن، پر اسلام دی تبلیغ دے او سخت خلاف ہن۔ نبوت دے اعلان دے بعد انہاں حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تے مسلماناں کوں ظلم و ستم دا نشانہ بݨایا۔ مسلمان قریش دا ہر ظلم سہہ کے اسلام توں سب کجھ قربان کرݨ تے تیار تھی ڳئے ہن۔ آخر قریش مکہ حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تے مسلماناں دا ٹکر پاݨی بند کر کے انہاں دا بائیکاٹ کیتا تے مجبور تھی کے مکے دے ابھے پاسے شعب ابی طالب وچ ونڄ ٹکیے۔ 7 نبوت توں گھن کے 9 نبوت تک تقریباً 2 سال مسلماناں ݙاڈھے ݙکھ تے تنگی دے ݙینہہ گزاریے۔ تاریخ ݙسیندی اے جو اینجھا ݙکھا وقت مسلماناں تے کݙہیں وی نہیں آیا جو او پتر تے چمڑا ابال کے کھاون۔ آخر ہشام بن عمرو بن ربیعہ نبوت دے 10ویں سال ایں بائیکاٹ کوں ختم کراوݨ وچ پہل کیتی۔ نبوت دے 10ویں سال حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے چاچا سئیں حضرت ابو طالب فوت تھی ڳئے۔ انہاں دی ہمدردی تے پیار حضور کریم واسطے وݙے سہارے ہن۔ حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کوں حضرت ابو طالب دی وفات دا ٻہوں ݙکھ تھیا۔ اڄݨ انہاں کوں پیارے چاچے دی موت دا ݙکھ نہ بھلیا ہا تے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی جان نثار تے پیاری گھر والی حضرت خدیجہ وی اللہ کوں پیاری تھی ڳئی۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم کوں حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا دی موت دا ٻہوں ݙکھ تھیا۔ اڄ کیتے بس اتنا ہی۔ اگر تساں چینل تے نویں ہیوے تے چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرو تے اڳوں شیئر کرو۔ جزاک اللہ خیراً۔